شخوا ونزانن هوال زهرا دکم کجی 23 حزیران لگوند حلنج دو کم کجی دا شهید کد نها هوال زهرا بخوا دناف خبات جن دادما جی خواه دگرد یعنی پرانی هوال زهرا مثل خبات جن دخواست خواه پیش بخینه جن در دور خواه پیش بخینه دخواست حرتم دناف کارو خبات دابه یعنی تمید آلی جن داد تم دناف لیگرینه دا بود دخواست لی کلیم بکه جن چیه جبو چه جن گهشتیه به آسته چما بین دستی جن او قاسا زیده بیه یعنی چوکانی خدا حتی که گهشت آسته شهادت حتم دخواست خدمت جن بکه یعنی بخار راستی جی از بجم هوال زهرا پر زور زحمتی دین حتی که گهشته به مرحله یعنی دا آلی مالباتی دا جی پر ایشیا دنام جواک دا جی پر ایشیا دا آلی میجی دا بخوا پر ایشیا حتی که خواه پیش خست پر ایشیا مثلا دا آلی مالبات دا ملتی می کوبانی پرانی عشائرینه یعنی عشیرتی لجمانه هیه هوال زهرا دوا آلیانا دا حرتم برخواده دا تجاری ظلم قبول ندکر هوال زهرا بخواه بشی حقوق خاندیه ده دبستان دا زانینگه بشی حقوق خواست بخونه هدف هوال زهرا که بشی حقوق بخونه یک جی وایا بو یعنی آرمان جا خواهی که بخونش بو پاراستنا ما فی جن بو یعنی وی دمه نه تری خستنه که جن هبو نه ام بجن جنه کانو بو خواره و ببرا وی از دبجن بری شورش روش آبایه بری 19 تیرمه و دمه دا هوال زهرا بشی حقوق دخان دزانین گه دا یعنی آرمان جا خواه دبره دا هبو بره لیگرین خواه سر جن هبو دوگو از دخوازن بی بشی بخونمش بکو از پاراستنا ما فی جن بکم یعنی حرتم مگود تم بناب لیگرین دا بو جن چیه جن جبو چی گیشتی به آسته چما جن او خواستهاتی کوله کرنه چما هفسنگین دناب بری جن او ظلام دا تنه دمال دا دناب جواک دا دناب کارو خبات دا هوال زهرا هدف خواه یک جی وایا بو دو چوکانی خواه هوال زهرا پرانی خواه آلیکاری مالباتی دکر روشیمه مالباتی پر فقیر بون دخواست به مال را به آلیکار یعنی حتی پر جارا باب ما خواست جبر مکتب درخینه ندهیشت که خواندن خواه تمام بکه تمی هول دادا دوگو از دخوازم بخونه والحاصل هیدی برخواده لهمبر باب من مالبات سکنی از گرگ خواندن خواه تمام کم خواندن خواه تمام کر برد ماموسته بو دم رژیم کلوه داره اول زهرا ماموسته بو یه زمان عربی بو بری که در باسی ماموستلقی ببه جن اینها تمنی خوی مزنی اینها که خواندن قط نزانن بخونن بنویسینن دمالا دا درس دادا دهات جن لجیم مال دا کوم دبون درس دادانا دگو برا جن زانه بخونه خواه پیش بخینه برا آسته خواه خواندن آسته خواه زانه بونه هبه اول زهرا بی رنگی بو یعنی ده دست بکه بری که از بیجم ریخستنا جن ناس بکه هولدانی خواستر جن هبو یعنی مگود دمال دا حتی درس دادن پیش را شورش دست بکر شورش روژاوا دست بکر دیسا جارا خواه یکمینه که در باسی ناو کارو خبات بو در باسی ناو مالا جن بو دیسا جی خواد خبات جن دا گرتن پیش را هوال زهرا دمه که پر دریج دا خبات جن دا کارو خبات کرد پیش را در باسی دیوانا تب دمه بو یه مجواکی کارو خبات مجواکی لوه داره در باسی وی داره بو پیش را شارداری هاد نعاوا کرن پشتی شر کوبانی شرکی و قاسم مزن هاتا کرن حوال احتیاجی دی زهرا در باسی شارداری بو در باسی شارداری بود شارداری دا جی خواگرد ورجی دمکی پردریج ما پیش را در باسی مجلس عدالت بو جبرکو بش حقوق خانده بو دمکی دوی داره دا جی ما شخواهری داویجی در باسی کنگراستار بو جی خواهد خواردنسیون کنگراستار داد کرد یعنی مگود آرمان جا حوال زهرا آرمان جک دا بو پیش خواه یعنی چاوا جنه آزاد بکه چاوا ریا تگوشینه بجنه بدن آسکرن جن چاوا کانو به برخواه بدل هم بری زور و زحمتیان خواسته که حوال زهرا بایا بو لی از بیجم کارو خباتی که دکری نتنه دا آسته جن دا دکر مثلا لوه داره پرورده دهات نوکرن پیشنیاری و هبون جبو ظلام ماجی پرورده واره وکرن جبو جنجی پرورده واره وکرن خواسته که حوال زهرا نتنه که جن خاناس بکه لکیلک و ظلام جی خاناس بکه که چاوا ما فی جنه بده که
یعنی هولدانی خود پر مزن هبون آرمان جا دولت ترکیه جی باید دمی که حوال ما یعنی جنین می کرد کو سوقاس دکن بخاطر ما بی هیز و بی اراده بکن لی اما وی تشتیجی و تجاری خیال نکی بلکه حوال زهرا مگود چی پارچاک جان ما بو خوش کام بو و قصاصال ام هفدر جیان دکنه تشتی که به ایشه بلکه هم به ایشه ام جیان دکن بلکه او قصاصال ام هفدر جیان دکن لی تجاری ام نهی لندش من ما کیف خوش ببه هم تجاری کیف خوشین دشمن امنی نکن ما ببه و بیشه والا من جنک کرد یا جنک سیاست مدار یا جن سیاست مدار مکشته دوی معنی ها نکوی خستنا جن و گیش کی هلواشه یا و بکه و خاره برای تجاری نفکره ایرو زهرا شهید کت و بحضر زهرا لپی ویجی هبنه ایرو هبون شهید کت و بحضر هبون و لپی فکری وانا جی هبنه